السلام عليكم ومرحبا بكم في مطبخ ميدوشا. ان شاء الله تكونوا كامل بخير. اليوم جبت لكم زوج وصفات تاع بريوش بعجينه نفس العجينه سهله وناجحه 100%. نتمنى ان شاء الله تعجبكم ونمروا للتحضير على بركه الله. دونك سي دو ريسيت دو بريوش افيك لا ميم بات فاسيل. دونك لا بالنسبه للمقادير عندي 500 غرام فرينه، 500 غرام دو فارين بور لا بروميير بات، 200 ملل حليب كامل الدسم، 200 ملل دو لي انتيي، 50 غرام زبدة، 50 غرام de beurre، زوج بيضات، 2 œufs، 3 à 4 cuillères à soupe de sucre، 3 معالق حتى ل 4 كبار سكر، ملعقة كبيرة خميرة une cuillère à soupe de levure sèche boulanger، وملعقة صغيرة ملح une cuillère à café sel. Donc là je mets le lait tiède، الحليب دافي مع الخميرة والسكر la levure le sucre. Je mélange bien et je laisse agir quelques minutes. دونك نحرك مليح ونخليها تريح تتفاعل 10 دقائق هكذاك ولا. ونبدا دوك نحركها مليح ونبدا نضيف الماء المكونات الاخرى. عندي هنا البيض، بيضه الاولى والثانيه ندير غير البياض والصفار نحتفظ به للتزيين. دونك j'ajoute un œuf et le blanc d'œuf et le jaune je le garde pour la dorure. le sel الملح ونحرك مليح ونبدا نضيف الفرينه. Je mélange bien et je commence à ajouter la farine. نغربلها وخيروا الفرينه دائما هذه تاع كي ديروا العجينه اللي تحبوها تطلع ديروا دائما لا تي 45 هي اللي تطلع مليح. فوالا ندير كما قلت لكم 500 غرام 500 غرام فرينه نخلطها مليح نعجنها هكذا باليد، ولا تقدروا ديروها في الخلاط بيتران ولا. انا هنا درتها بيدي اليوم باش تشوفوا. هكذا نخلطها مليح ونزيد الزبده هاي تتلاصق، يعني في البدايه تكون تتلاصق العجينه هذه تاع البريوش نورمال. ابخي نزيد الزبده اللي طريه تكونوا خرجتوها من قبل. جاجوت لو بور مو il faut le sortir bien avant du frigo. نعجنها ندخلها مليح الزبده في العجينه. Voilà, il faut bien la travailler. Moi, je vais la travailler sur le plan de travail. Donc, هنا ندير نبغ شوية فرينة وندلكها. Je la travaille en 5 minutes à peu près. Faut la pétrir. Donc, عجنوها مليح، دلكوها مليح هكذا حتى تولي رطبة devient lisse. هكذا كما راكم تشوفوا. راكم تشوفوا كي نديرو الزبده ونخدموها تعود ما تلاصقش. ندير هنا قطره زيت في صالادي، جمي بتيت غوت دويل. نحط العجينه تاعي نخليها تطلع حتى يضاعف الحجم تاعها ساعه ونص ولا ساعتين حسب الجو. دونك je la couvre et je la laisse lever jusqu'à ce qu'elle double de volume. 1h30 2h ça dépend le temps la température. دونك هنا كما تشوفوا هاي كيفاش طلعت تضاعف الحجم تاعها. Je la dégage نحي لها الهواء هذاك ونشكل بها حربوش. Je fais un boudin avec que je peux couper en 12 parts. نقطعها على 12 قطعة. Parce que je vais la mettre dans un plateau qui fait 24 sur 30 cm. Donc نديرها في بلاطو تاع 24 على 30 لي ديمونسيون تاوعو ولا الطول والعرض تاوعو. دونك نقطعها على 12 قطعه متساويه à peu près. Il faut que ça soit des parts égaux. Je forme des boules. نشكل كوريات بالقطع هذه، ولا ما تحبوا ديروهم قد قد ديروا وزنوهم في الميزان. vous pouvez bien les peser. Donc là j'ai 12 parts. Je forme des boules et après j'étale chaque voilà mon plateau qui fait 24 sur 30 les dimensions de ce plateau. نحلهم هكذا ونعاود نروليهم ونشكل مرة ثانية كورية. ندير هكذا باش الداخل تجيني تقريبا مورقة تجي طالعة مليح. ونحطهم ونخلي الفريغ بيناتهم. و qu'on laisse un petit peu l'espace entre les boules. فوالا هكذا. وريحة حتى نكملهم كامل. كما تشوفوا راني خليت الفريغ بيناتهم باسكو من بعد يزيدوا يطلعوا حتى نكملهم كامل.
هكذا ونجملهم، نسكرها مليح، نقفلها مليح. Je ferme bien la boule et je la roule et je la mets dans le plateau. Je couvre et je laisse lever une deuxième fois 30 minutes à 3/4 d'heure. دونك نغطيها ونخليها تزيد تطلع 30 دقيقة حتى ل 45 دقيقة، يضاعف الحجم تاعها كما راكم تشوفوا. Et là je vais prendre un petit peu de jaune d'œuf, je mélange, j'ajoute un petit peu de lait، صفار البيض مع شوية حليب، وندهنهم من فوق بالصفار هذا بشوية باسكو طالعين مليح، يفو يباديجوني délicatement. Donc jaune d'œuf avec un petit peu de lait. فوالا هكذا ونواصل حتى نكملهم كامل، وندخلهم في فرن تاع 180 درجة 20 دقيقة لحتى 25 دقيقة. دونك je les mets au four 180 degrés 20 minutes 25 minutes حتى يطيبوا. وهنا نزينهم بالسكر الخشين، des perles de sucre un petit peu si vous voulez les décorer. فوالا وندخلهم في الفرن كما قلت لكم. والان هاني خرجتهم، راكم تشوفوا كيفاش يطيبوا كيفاش جا. انا مازال حامي، نخليه يبرد شويه وكسا نحيلوه هكذا، نحيو بالبابي كويسون ونحطوهم على انغري شباك باش ما تعرقش العجينه. راكم تشوفوا كيفاش يجي كي القطن يعني، ويجي طالع هش وقطني. فوالا هكذا كما راكم تشوفوا. هذه العجينه الاولى، والان نمروا العجينه الثانيه اللي نفس المقادير، ونديروا بها دي بريوش افيك دي بيبي دو شوكولا، بحبيبات الشوكولا. هذه نفس العجينه يعني عجنتها بنفس المقادير، ودوكا نحلها ونديروها نزينوها بشكل اخر. عندي هنا حبيبات شوكولا، ديروا بزاف يعني تحب كميه كبيره هكذا دي بيبي دو شوكولا مي بوكو. نديرو لداخل je la roule comme ça et j'ajoute un petit peu par-dessus un petit peu des pépites de chocolat par-dessus et je forme un boudin هكذا كما القطعة الأولى، كما الوصفة الأولى. donc je forme un boudin et je le coupe en plusieurs parts. Peu importe le nombre, si vous voulez des boules grandes ou petites, parce que là on va pas les coller. دونك هنا نقطعهم قطع باسكو راح ندير بريوش بعيد على بعضها، كل حبه وحدها. مش شرط يعني ديروهم قد يعني ما موجيكم وحده شويه اكثر على وحده معليش. هكذا كما راكم تشوفوا نسي نديرهم يعني تقريب قد بعضهم. فوالا ونشكل كوريات. Je forme des boules pareil comme la première fois حتى نكملهم ونديرهم في صينية ولا بلاطو فيه ورق الطهي. فوالا كما راكم تشوفوا. ودوكا نغطيهم ونخليهم يطلعوا. je les laisse lever encore une deuxième fois 30 minutes à 45 minutes. وندير نفس الشيء، البيض صفار البيض مع شويه حليب de jaune d'œuf avec un petit peu de lait. donc je les ai laissés lever 30 minutes à 45 minutes jusqu'à ce qu'elles doublent de volume. Et là je badigeonne le jaune d'œuf avec un petit peu de lait et je les mets au four avec à la même façon que la première recette 180 degrés 20 minutes à 25 minutes. فوالا هكذا كامل ونلوحهم في الفرن. والان هاني خرجتهم كما راكم تشوفوا طيبين داخل طالعين هشاش، يجي روعه، يجي هشوش ويجي طري. وهذه هي كما راكم تشوفوا الوصفات تاوعنا بنفس العجينه. نقدروا نديروا قداش النوع تاع بريوش، يجي هش وقطني وبنين للولاد والفطور ولا هكذا يعني حتى الكوتي. نتمنى ان شاء الله يكونوا عجبوكم الوصفات هذو. شهية طيبة والسلام عليكم ورحمة الله وبركاته.